سرائیکی غزل۔ دل ہے چورو چور ݙکھالو، دل ہے چورو چور ݙکھالو، اندھی اکھ کوں نور ݙکھالو۔ دل ہے چورو چور ݙکھالو، اندھی اکھ کوں نور ݙکھالو۔ ساݙا حق ہے، حق منگدے ہیں، ظالمیں کوں دستور ݙکھالو۔ ساݙا حق ہے، حق منگدے ہیں، ظالمیں کوں دستور ݙکھالو۔ ڳل توں اچھلو طوق غلامی، اکھیں کھولو گھور ݙکھالو۔ ساݙے بکھے تسے ٻچڑے، روندے ہوئے مزدور ݙکھالو۔ ساݙے بکھے تسے ٻچڑے، روندے ہوئے مزدور ݙکھالو۔ ساݙیاں نسلاں اصلوں رل ڳن، رلدا ننڈھا پور ݙکھالو۔ اینجھے ابھرو جڳ وچ جیوو، ٻیریں تے ہݨ ٻور ݙکھالو۔ اینجھے ابھرو جڳ وچ جیوو، ٻیریں تے ہݨ ٻور ݙکھالو۔ میݙے شاعر دانشورو، فکر دا کوئی زنبور ݙکھالو۔ میݙے شاعر دانشورو، فکر دا کوئی زنبور ݙکھالو۔ موسیٰ بݨ کے قوم اندھی کوں ہݨ کوئی جلوہ طور ݙکھالو، ہݨ کوئی جلوہ طور ݙکھالو۔ میݙے خیال وچ اساں سرائیکی دے حوالے نال اگر ڳالھ کروں، سرائیکی وسوں سوہݨی، سچی اور سادہ۔ ہر ظالم، غاصب، ناانصاف دھڑیل نے آ کے ایکوں لٹے۔ بھاویں او پچادھو دا دھڑیل ہووے تے بھاویں ساݙے اپݨے وطن وسیب دا دھڑیل ہووے، انہیں سارے آ کے ایں وسیب کوں، ایں دھرتی کوں، انہیں واسیں کوں لٹے، ایندی زرخیزی، ایندی شادابی، ایندی خوشحالی کوں کھادا ڳئے۔ تے ولا میں اے آہداں جو ساݙے وسیب دے دانشور، شاعر جیڑھا کتاب تے کم کیتے، او تاں باکمال ہے اور اوکوں سلوٹ مارݨا چاہیدا ہے، سلام پیش کرݨا چاہیدا ہے۔ جہاں تک لکھت دا کم ہے، کتابی کم وی ٻہوں تھئے۔ ݙیکھو، اگر انسانی تحریکیں دے وچ صرف ہک کم کتابی نہیں ہوندا رہندا، کتابی کمیں دے نال نال عوامی، جمہوری، وسیبی کم وی ہوندے رہندن۔ ایں وسیب دی، ایں معاشرے دی نکیل پکڑݨ، ایں وسیب دے وچ اپݨے حق دی ڳالھ کرݨ والا وی ہووݨا چاہیدا ہے۔ ساݙے وسیب کوں اڄ تک دانشور وی ملے، شاعر وی مل چکے، شاعر وی ملے، دانشور وی ملے، تاریخ دان وی ملے اور انہیں اپݨا اپݨا کم کیتے۔ لیکن سرائیکی وسیب کوں میں علی الاعلان آہداں، اڄ تک کوئی رہنما نہیں ملیا، کوئی اڳوان نہیں ملیا جیڑھا ایں معاشرے کوں کٹھا کر کے اپݨے حقوق واسطے اڳوں تے ٹورے۔ ایہو جیہاں کوئی دانشور، کوئی اڳوان نہیں ملیا۔ ساکوں اڳوان اور دانشور دی اشد ضرورت ہے۔ اگر ساݙے اے دوست جیڑھے ہر 10 بندے کٹھے کر کے پارٹی بݨیندن، اگر اے سارے ورکریں دی صورت کٹھے تھی کے ہک اڳوان چا بݨاون تاں اساں کامیاب تھی ویسوں۔ سرائیکی وسیب زندہ باد۔ ہاں، سرائیکی وسیب ول میں اڳلی ڳالھ کراں جو ساکوں سب توں پہلے عزیز وطن عزیز پاکستان ہے۔ اساں پاکستان دے وچ اپݨی شناخت چاہندے ہیں، قومی شناخت، وسیبی شناخت، زبان دی شناخت۔ اے کوئی لسانیات نہیں۔ سارے صوبے قومیں دے ناں تے ہن تے ہک ساکوں وی ݙیو چا۔ ساݙا وی حق رکھدے، ساݙا نوجوان نسل وی خوش تھی پوسی، ساکوں وی ساݙے حقوق مل ویسن۔ اے وفاق دی پختگی ہے، اے ملک دی، اے وطن عزیز دی، پاکستان دی مضبوطی ہے۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔